ڀٽائي ٿو چئي پڙهيا پر ڪڙهيا ڪي نه ڪي، پڙهن اٿا پر سمجهن نه ٿا، پڙهيا پر ڪڙهيا ڪي نه ڪي، توڙي پڙهن چين، بنا حب حبيب جي ڪجهه به ملندل ڪين، جنهن جو الله تي يقين، سي اڻ پڙهيا ئي عالم ٿيا. ان جي ڪري دنيا جون منزلون تعليم سان ابا تنهنجي گهڻي تعليم آ؟ سائين منهنجي ايم اي آ، اچ توکي نوڪري ڏيان. تو؟ سائين مان بي اي ڪئي آ، اچ توکي به نوڪري ڏيان. تو؟ سائين مان مئٽرڪ ڪئي آ، اچ توکي به پوليس ۾ ٿو کڻان. تون ڇا ڪندو آ؟ سائين مان آڱوٺي ڇاپ آ، تون هلي پلال ڍوء. ڄٽ کي ڪنڌڪوٽ جو ڊپٽي ڪمشنر ڪندو. ڄٽ جي حيثيت ڪهڙي آهي؟ ان جي ڪري تعليم سان منزلون طئي ڪبيون آهن ۽ اسڪول ۾ ٻي شيء جو خيال رکو، ذات پات تي به فرق نه هجي، مسلڪي جهيڙو به نه هجي، بس اسان شاگرد آهيون، اسان کي تعليم پرائڻي آهي، بس اسڪول جي گيٽ کان داخل ٿيو نه، ٻيا سڀ مسئلا ختم. هي ڪلاس ۾ به هڪ ٻئي کي مسڪاليون ويٺا ڏيون. جيڪو.